شاهه رخ پنهنجي ملڪ ۾ شل تون. اسان پنهنجي هت سنڌ سنڌ پنهنجي ديس ۾ پنهنجي ملڪ ۾ الله جي مهرباني سان سنڌي ماڻهو عزت سان ڪرن ٿا. مامو بابا اسان جو سپر اسٽار آ ڀلي شاهه رخ خان پنهنجي جاء تي وڏي ڳالهه آ. نه comedy super comedy super star. Comedy ڇا جي سيريس به ڪندا آهيون ڇو ڀاء ڇڏيا ڪيا آهيو ڇا هتي توهان به ڊائلاگ ڳالهايو مان به ڳالهايان ته ماڻهو چون ته نه هي خراب ٿو ڳالهائي مان نه مڃان پاڻ کي. اها ڳالهه آهي. ۽ اسان جي دعا کپي تن پر دنيا جو هر ستم سهي ٿو. ها. محبت ڪبي تو سان پيارا. ها. جيڪو ٿيندو ڏسي رهبو. واهه واهه. ها سائين ها. نه ٻڙدي ٻڙدي ڪٿي آهين تون ٻڙدي. ماما لالو اهو اٿو اسان جا ماما لالو. مامو بنيادي طور تي مشڪرو آ نه. مشڪرو معنيٰ ڪاميڊي جيڪو آ ۽ ڀلي سيريس فلمون ٺاهيندو وري به اسان جي ضرورت پوندس اسان اڃا ڪاميڊي ڪري اينداسين پر هن لاء هي روئيندو ته به مشڪرو لڳندو. ماما جيڪڏهن سيريس. اڙي مان روئندس ته ماڻهو روئاريندس واه لالو واه. واه لالو واه فلم جنهن ۾ نگهت انڌي ٿي سڄي سنڌ واسين کي خبر آ سنڌين کي خبر آ اها فلم آخر ۾ 15 منٽ ماڻهن کي روئاريندي آ اوڇنگا اڄ ماڻهو اوڇنگارون ڏيندا آهن سنڌ جا ماڻهو. فلم ته ڪاميڊي هئي نه. ڪاميڊي کان پوء سنجيده ٿي ٿئي نه ۽ نگهت ۽ اسان گڏ پرفارم ڪئي آ. بهترين اسان جو مامو آرٽسٽ آ پر معنيٰ ائين ان فلم اها فلم منهنجي خيال ۾ دولت اور دنيا تون معنيٰ ڪاپي هئي. ۽ تمام ڀرپور معنيٰ هڪڙو استاد انور شاهه به ان فلم ۾ هيو پر آخري معنيٰ مان وائنڊ اپ نه ڏسي سگهيم ان ۾ رنگيلو به نه روئاري سگهيو اسان کي ماما روئاريو. کلي کلي اکين ۾ لڙڪ اچي ويا. اٿ ته سهي اٿ ته سهي مردار لڳو پيو آهين اٿ ته سهي. سائين ڪمال ڪمال. دولت اور دنيا. اٿ ڄڻ اخبار ۾ فوٽو ڇپي پيو هوندو. پٺيون وري گهوڙي گهوڙي لڳو پيو ڪم کي گهوڙي. هي وري پنهنجي چڪر ۾ آ. هر ڪو پنهنجي چڪر ۾ لڳو پيو آ. ڪيا ڪر رها هي. نه ڪاميڊي ڪر. ٿيندي نه مون کان في الحال يار. ڇو؟ مان ڪر. سدائين اسٽيج تي جيڪو آ ته معنيٰ. بابا ائين ڪونه ٿيندي آ ڀاء ٿي نه هڪڙو ماڻهو مون کي ويهي ڪري چوانء ٿو جڏهن ها ڪيم ته ٿورو صبر ڪر ته مان تڙ تڙٻڙ ڪيان پوء مون ته بند ٿي تيار ٿي پوء. فريش لڳو پيو گڊ لڳو پيو. اڙي نه خادم آهي. ادا عباس ڳالهه ڪر گڊ ناهي. اڙي خادم سان ڪري ٿو ڏي نه گڏ. ڪري اڳو وينجي ته پوء ڪيو. ها وينجي سي جي خادم سان گڏ ڪري ٿو ڏي. نه تون هاڻي به فريش لڳو پيو آن. الله جو قسم. خدا مان آهي سي ڪوڙ ٿو رات جاڳي پيو گهمي پيو يقين. هينئر هي حالت ڏس جاڳي پيو ته اتي فريش ڪونه هجي. جاڳي پيو هر ته هيڏي تان ڏي آيو وري هوڏي ويو وري حاجن ڏي ويو. سڄي رات 3 ساڍا 3 ڪري ڇڏيائين. پوء وڃي ڪو هيڏي ڪو ڪريو وري هيڏي ڪو هيڏي ويو ماين ٻاين وٽ. وري رات پراڻيون پوڙيون نه هونديون. رات ستو ٿي مون کي سڄي رات خوف. معنيٰ اهو دادو آ نه ته معنيٰ دادو ۾ اسان کي هاڻ ائين لڳو ڄڻ هي ٻاهرئون آيو آ. اڳي اسان هن وٽ ايندا هئاسين. مون کي ائين لڳو ته ڄڻ معنيٰ مون کي ستو نه ڀرسان مون چيو جو ڄاڻ ٽنگن واري لڳي ڊز ڊز ٽنگ. هي ڪير ستو پيو آ هاڻي خبر پئي ته هي به آ هي به آ هي ڪير آ هي ڪير آ معنيٰ جاچ ته وٺڻي اٿس نه. ڪير ڪهڙي پاسي. سمهڻ جو بابا. نيٺ پڄاڻي صبح جو پير ڍڪ ٺوڪي ننڊ ڦٽائين. الائي ڪيترا معنيٰ ائين ڀل ۾ نه چئجي الائي ڪيترن معنيٰ هن هيرن سان سمهي ويو آهي. ڪنڊن جي سيج معنيٰ هڪڙو مشهور ڊرامو هو جنهن ۾ مامو معنيٰ تمام بهترين نموني سان سمهندو هو. ڊائريڪٽر به پاڻ. ڊائريڪٽر به پاڻ هو. دوست آ اسان جو وڏو آ سينيئر آ محبتون ان سان پر سمهڻ ئي ڏاڍو پيارو آ. مٿان چڙهي ٿو وڃي. گوري گوري جو تجربو ڏس. گوري ميڪ اپ مين ٻڌائي ٿو ته مٿان چڙهي ٿو وڃي. چوڻ جو مقصد آ ته هاڻي چڙهبو باقاعدي ۽ اهي اسان جي معنيٰ هن وقت سنڌ جا مشهور هيرا آهن. جن سان به سمهي ٿو اهي به ڀلا هيرا نه ٿي لڪ ته آهي نه مامي جي. لڪ مامي مامي جو لڪ آهي نه مامو. لڪ اٿس. گڊ لڪ ڊائريڪٽر. انهن هيرن سان معنيٰ. سٺو ٿيو اسان ولن ٿي وياسين. وڏا وڏا مشهور هيرا. جيڪي هن پنهنجي ڊرامن ۾ مشهور ڊراما جيڪي انهن جا رهيا، اڄ ڏينهن تائين ماڻهو انهن کي ياد ٿا ڪن، انهن سان جيڪڏهن مامو نه سمهي.